سېنى ھاياجانغا سالىدىغان نەرسە قايسى؟ سەن قانداق تۇرمۇشنى ياقتۇرىسەن؟ ئۇنىۋېرسىتېتتا يېتەكچى بولغان چاغلىرىمدا ئوقۇغۇچىلىرىم دائىم ماڭا، «بىز ئالىي مەكتەپنى پۈتتۈرەي دېدۇق، ئەمما نېمە قىلىشىمىزنى بىلمەيمىز» دەيتتى. شۇڭا مەن ھەمىشە ئۇلاردىن مۇنداق بىر قانچە سوئالنى سورايتتىم. ناۋادا پۇلغا پەقەتلا ئېھتىياجىڭلار بولمىسا، سىلەرنىڭ نېمە قىلغۇڭلار بار؟ سىلەر كۆڭلۈڭلاردا قانداق ھايات كەچۈرۈشنى ئويلايسىلەر؟ ھازىرقى مائارىپ تۈزۈلمىمىز بويىچە تەربىيەلەنگەن نۇرغۇنلىغان ئوقۇغۇچىنىڭ جاۋابى ئادەمنى بەكلا ھەيران قالدۇرىدۇ. نۇرغۇنلىرى رەسسام بولغۇم بار، شائىر بولغۇم بار، يازغۇچى بولغۇم بار دېيىشىدۇ. ئەمما ھەممىسى بۇ كەسىپلەر بىلەن پۇل تېپىپ جېنىنى باقالمايدىغانلىقىنى بىلىدىكەن. يەنە بىر ئوقۇغۇچۇم سەھرادا ياشاپ ئات مىنگۈم بار دېگەن ئىدى. ئاندىن مەن ئۇنىڭدىن چەۋەندازلار مەكتىپىگە مۇئەللىم بولۇشنى خالىمامسىز دەپ سورىغان. بولىدۇ، ئەمسە داۋاملىق بايىقى سوئالنى مۇلاھىزە قىلايلى. سېنىڭ نېمە قىلغۇڭ بار؟ ئوقۇغۇچىلىرىم ماڭا مەلۇم ئىشنى قىلغۇسى بارلىقىنى ھەمدە بۇنىڭ ئۆز كۆڭلىدىكى ھەقىقىي ئارزۇسى ئىكەنلىكىنى ئېيتقان چاغدا، مەن ئۇلارغا، «شۇنى قىل، پۇل بىلەن كارىڭ بولمىسۇن» دېدىم. چۈنكى پۇل تېپىش ھەممىدىن مۇھىم دېسەڭ، ئۇنداقتا سەن پۈتۈن ئۆمرۈڭنى ۋاقىت ئىسراپچىلىقى بىلەن ئۆتكۈزۈۋېتىسەن. ئۆزۈڭ ياقتۇرمايدىغان ئىشنى قىلىسەن. پەقەت تۇرمۇشۇڭنى قامداش ئۈچۈنلا ئۆزۈڭ ياقتۇرمايدىغان ئىشنى قىلىشنى داۋاملاشتۇرىسەن. بۇ ناھايىتى ئەخمەقلىق. قىسقا بولسىمۇ، ئۆزۈڭ ياخشى كۆرگەن ئىشلارنى قىلىش بىلەن ئۆتكەن ھايات ئۇزۇن، ئەمما ئۆزۈڭ خالىمايدىغان تۇرمۇشنى كەچۈرگەن ھاياتتىن مىڭ ئەۋزەل. ئىشقىلىپ، ئۆزۈڭ ياخشى كۆرىدىغان ئىشنى قىلساڭ، مەيلى نېمە قىلىشىڭدىن قەتئىينەزەر، ھامان بىر كۈنى شۇ ئىشنىڭ ئەھلىگە ئايلىنىسەن. بىر كەسىپنىڭ ئەھلىگە ئايلىنىشنىڭ بىردىنبىر يولى شۇ كەسىپنى جان-دىل بىلەن سۆيۈش. ئۇنى قىزغىن سۆيگەن چېغىڭدىلا، مەيلى ئۇ نېمە ئىش بولسۇن، چوقۇم ياخشى نەتىجىگە ئېرىشىسەن. نېمىشقىكىن، بەزىلەر ھەممىلا نەرسىگە قىزىقىپ باقىدۇ. لېكىن سەن يەنىلا ھەقىقىي قىزىقىشىڭنى تېپىپ چىقالايسەن. ئەمما ناۋادا سەن ۋاقتىڭنى ئۆزۈڭ ياقتۇرمايدىغان ئىشلار ئۈچۈن سەرپ قىلساڭ، بۇ تولىمۇ ئەخمەقانىلىق. سەن ئۆزۈڭ ياقتۇرمايدىغان ئىشنى قىلىسەن ھەم ئۇنى داۋاملاشتۇرىسەن. ئاندىن بالىلىرىڭغىمۇ شۇنداق قىلىشنى ئۆگىتىسەن. ئۆزىمىزنىڭ نېمە قىلىۋاتقانلىقىمىزغا قاراپ باقايلى. بىز بالا تەربىيەلەۋاتىمىز. ئۇلارغا ئۆزىمىز بىلەن ئوخشاش قېلىپتا تۇرمۇش كەچۈرۈشنى ئۆگىتىۋاتىمىز. بەلكىم بىز چوڭلار ئاق-قارىنى پەرق ئېتىش ئىقتىدارىمىزدىن ناھايىتى مەمنۇن بولساق كېرەك. بالا تەربىيەلىدۇق دەپ بالىلىرىمىزنى ئۆزىمىزگە ئوخشاش چوڭ قىلدۇق. ئۇلارغا ئۆزىمىز بىلەن ئوخشاش ياشاشنى ئۆگەتتۇق. شۇنىڭ بىلەن بۇ خىل يامان ھالەت قايتا-قايتا تەكرارلىنىۋەردى. بىز مەڭگۈ بىر قېلىپتىن چىقالمىدۇق. شۇڭا بۇ سوئالنى سورىشىم تولىمۇ زۆرۈر بولۇپ قالدى. ساڭا زادى نېمە كېرەك؟